عبده ورسوله آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه وأركانه إقرار باللسان وتصديق بالقلب آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت حق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم آمنت بالله ربا بمحمد بالإسلام دينا بالكعبة قبلة بالقرآن إماما بالمؤمنين أخوانا حکم جے اللہ جا اللہ جے رسول جا قیم سب قبول منیم شریعت محمدی کلمو چئی مقبول لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللهم إني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي جعل النكاح سببا للأنام ووصل للأرحام فصلا قاطعا بين الحلال والحرام كما قال الله تبارك وتعالى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني وعنه صلى الله عليه وسلم تناكحوا وتوالدوا وتكاثروا فإني أبايع بكم الأمم يوم القيامة ثم اعلموا رحمكم الله أن الخاطب والمخطوبة والمرغوبة والمهر على ما تراضياه وقال النبي صلى الله عليه وسلم آكلين بالغين أو حرم حرتين صلى الله تعالى على حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وآل بيته وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم या अल्लाह पंहिंजे हबीब जे सदके हिकिड़ाई वॾाई जे सदके बुज़ुर्गाई जल जलालहू जे सदके इन्हनि घोट कुंवारनि जो लायो सजायो कजो इन्हनि खे पाण में मुहबत ॿधी इतिफ़ाक़ अता फ़रमाए जा पंहिंजी बाज ऐं करम नवाज़ी अता फ़रमाए जा या अल्लाह
सोने रसूल अल्लाह जे नक्शे कदम ते हलाए जा हलन जी तौफीक अता फरमाए जा सारे जहान जे मता पंजी खास रहमत अता फरमा ओ करीम रब ही सारी जमात मुआजिज गुनाहगार बचरन ते पंजी खास दुनिया ऐं आखिरत में भलाई नसीब फरमा पंहिंजे भलाई मो बहिरो नसीब फरमा ईमान सां फातिमा ईमान जी सलामती अता फरमा रब्बना इग़फिर लना व लिइख़वानिना अल्लज़ीना सबक़ूना बिल ईमान वला तजअल फ़ी क़ुलूबिना ग़िल्लन लिल्लज़ीना आमनू रब्बना इन्नका रऊफ़ुर रहीम बिबरकतिन इन्नल्लाह व मलाइकतहू युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमईन मुबारक खुदा फोटो